عندي فكرة. عيش المشاريع. عسلامة ومرحبا بكم في عندي فكرة في الموسم الخامس. عندي فكرة هي أول راديو رياليتي في تونس واللي تتمثل في مسابقة qui s'intéresse à l'entrepreneuriat وبعث المشاريع. C'est une émission en partenariat avec Tunisie Télécom et Express FM. والمتباري اللي باش يربح فيها 20,000 دينار مع une année de coaching مع une année de promotion de son projet sur Express FM. هذاك علاش إذا كانك عندك فكرة ممن بها مشروع تحلم بيه تحب تحققه، عندي فكرة هي الحل. عندي فكرة. عيش المشاريع. اهلا وسهلا ومرحبا بكم في عندي فكره في الموسم الخامس. لا فورماسيون تاع اليوم وكالعاده صارت دون لي لوكو دو نوتر بارتنير MSB Mediterranean School of Business. اي سيدي لا فورماسيون دوجوردي هي على l'étude financière وكالعاده لو فورماتور est un expert en la matière. دونك الباك جراوند نتاعي دونك فينانس، عملت فينانس ومن بعد عملت MBA UCAM مونريال. من الاول بديت دونك في الاكتيفيتي نتاع بروموسيون ايموبيليير اي لونفيرونمون. خدمت في لي زوبيراسيون دونك ديريكتور دي زوبيراسيون. من بعد رجعت للفينانس، خدمت ديريكتور فينانسيي في سوسيتي دو جيستيون دو فون d'investissement. Et en même temps, j'ai géré le premier fonds d'investissement Seed Fund, donc les HOA Capitalise qui investit dans les startups. Donc, بعد مشيت للانطلاق، c'est تو نخدم directeur financier. Intelec, c'est un projet lancé par QFF, صندوق الصداقة القطري، Orido et Microsoft. Donc c'était une présentation de notre expert dans cette formation en études financières, اللي هو سيف الدين بوقديدة, qui est le CFO, le directeur financier de Intelec. بيه شنو هو l'étude financière وعلاش c'est important de préparer une étude financière ولشنو تصلح لنا exactement؟ هو نورمالمون البلان فينانسي يجي اخر حاجه، معناها نورمالمون استراتيجي ماركتينغ تجي قبل. علاش؟ خاطر فوالا هو c'est une déclinaison en chiffres de la stratégie نتاعك انت، stratégie marketing, la stratégie donc commerciale. Tu as déjà défini tes objectifs. Donc plus ou moins les agrégats موجودين. Donc tu vas les traduire en chiffres. Donc هو في الآخر ماهوش exercice صعيب. الصعيب هو اللي يجي قبل. الصعيب c'est de comprendre قبل كل شيء le marché, le besoin du marché, chiffrer le besoin هذوك. بعد c'est de travailler sur la proposition du valeur نتاعك. donc انت شنو المارشي حاجته بيه، كيفاش انت tu vas approcher السيبل نتاعك pour que il soit capable de payer. انت باش تبيع، شنو باش يخليه هو يجيك لك انت ما يجيش للاخر هنا. donc tu as fait l'analyse de la concurrence aussi. Finalement, M. Bouqadida a évoqué la notion de trésorerie et donc le BFR ou l'FR, le besoin en fonds de roulement ou le fonds de roulement. من الاول ها قلت لك من الاول كيما هكا tu vas le calculer. ما تنجمش تقول ما تعملش العمليه العكس، تقول هو تيان هو اونتر 10 كيما جماعه البي اف بي ام يقول لك كاني فينانسي كان البزوان ان فون دو رولمون كان كابي 10% وساعات يطلع لك 15%. هاي تقول مالا نحط له besoin en fond de roulement تاع 15% alors que ton besoin réel هو peut-être 30%, peut-être 40%, peut-être 60%. إذا كان activité de service clairement معناها باش تلقى روحك شكون الواحد نتاعك الفلوس وين باش تمشي؟ باش تمشي باش تخلص إذا كان في activité de service باش تمشي باش تخلص لي سالير، باش تخلص ماهيش باش تمشي باش تشري الماتريال. C'était quelques passages de la formation de l'étude financière avec le formateur de référence, Monsieur Saif Bouqadida. واخترنا لكم منها quelques passages. هكا خلطنا لآخر l'émission من عندي فكرة cette fois. ويبقى السؤال مطروح، من سيكون صاحب المشروع الفائز؟ أي يا جماعة نقول لكم أنا باي باي تشاو تشاو، bonne fin de journée et bonne semaine. باي باي تشاو تشاو. عندي فكرة. عيش المشاريع.